ڳالهه ٻڌ ادي حاجاڻي، اسان جا مڙس اسان کي پرچائڻ آيا هيا، اسان نه وياسين ۽ جيڪڏهن هاڻي نه آيا نه ته اسان رٺائي رهجي وينداسين. ايندا ايندا، نه آيا ته اسان کي تڪڙ ناهي ڪرڻي. اسان جو تير سڌو نشان تي لڳندو. تون ماٺ ڪري تماشو ڏس. ادي همت ڪيو، جلدي ڪيو تياري ڪيو. تياري ڪيون؟ ڇو؟ نورل ۽ ڀورل وري ميڙ کڻي ٿا اچن ڇا اسان کي پرچائڻ جي لاء؟ نه نه، انهن جون ڀينرون ٿيون اچن اسان کي پرچائڻ جي لاء. اڇا، هاڻي وري گرمي سردي جو وارو آ. پوء توهان ڇا ٿا چئو، پرچڻو آ يا نه انهن کي ڍر ڏيڻي آ؟ مان ته چوانو ته پرچي پئو، زندگي تي ڪو ڀروسو ئي ناهي. بس ڪر، بي شرم، شرم نٿو اچي. مان چوان ٿو اهڙو ٻوٿ چنبي ۾ هڻي جو وات به ڦري وڃي. اڙي انڌو آن ڇا ٻوٿ چنبي ۾ نه، چنبو ٻوٿ ۾. پوء مون به ائين چيو نه ته چنبي ۾ ٻوٿ هڻي. جيڪڏهن پرچڻو به ناهي ته پوء اسان کي سمجهايو نه اسان کي ڪرڻو ڇا آهي؟ سڀئي پنهنجو ڌيان مون ڏي ڏيو ته مان توهان کي سمجهايان ته توهان کي سمجهڻو ڇا آهي. جڏهن مان سمجهائڻ شروع ڪندو آهيان نه ته منهنجي سمجهه ۾ اهو ايندو آهي ته توهان سمجهو يا نه سمجهو پر مان ڪوشش ته ڪيان ٿو نه ڪيئن ادا سبتا؟ صحيح ٿو چوين ادا ابتا. توکي وري وات ۾ ٻڌايان ڇا؟ ڪنور تي ڪر. واھ ادا ابتا واھ ڪمال ڪري ڇڏيئي سلامتي منهنجو يار ڀلا اهو ته ٻڌاء ڪرڻو ڇا آهي توکي. ٻڌي به نه ٿو مرين. هيتري ڏاڙهي ڪتي واري اٿم، سمجهيان ٿو به ڪونه، وري نئين سئي سمجهايان توکي. ادا، هي ڪٿان سمجهندو؟ هن جو ڌيان هوندو سرديء ڏي. هاڻي ائين ڪيو، توهان ٻئي اديون هلو ڪمرن ۾ ته مان هن پنهنجي ڀاء دنبي سان مٿو هڻان ٿو. ها صحيح آ ادي مانڌاڻي، هلي آ. ادا سبتا. جي ادا ابتا. ويهه ته توکي مان به سمجهايان. اسان اذڪار ٿا ڪيون هن مهل به منجهند به شام به ڇو ته اسان جي ڀيڻيون جڏهن اسان سان ٺاهه نه ڪيو اسان جون زالون ڪير ٿينديون ان وچ ۾ اچڻ واريون جڏهن وڏيرو هروڀرو فيصلو ڪري ٿو ان تي به نٿا بيهن پوء هن مهل وري معتبر ٿي اچن ٿا انڪار ٺاهه کان ٺپ انڪار ڪيئن ادا صبح ته صحيح ٿو چون. ها ها ڪونه ڪندس ٺاهه جڏهن انڌن ڀيڻيون منهنجو مطلب آهي انڌن ڀيڻيون اسان کي خالي موٽائي ڇڏيو. پوء وري اسان جون زالون ڪير ٿينديون آهن جو اسان سان ٺاهه ڪنديون؟ اها هاڻي توهان جي مرضي آهي، ٺاهه ڪيو يا نه ڪيو. منهنجو ڪم هو توهان جو اطلاع ڪرڻ، مان ڪم ڪري ڇڏيو. وري به مهرباني ادا اڌڙ جو تو اسان کي وقت کان اڳ ۾ آگاهه ڪري اسان جي دماغ ۾ اها ڳالهه وڌي. هاڻي اسان جون زالون ڀلي پنهنجي ڀائرن سان گڏ اچن پر اسان به اکين ۾ زهر ڪري بيهي رهنداسين. ڪيئن ادا سبتا؟ صحيح ٿو چئين ادا ابتا، هاڻي ائين ئي ٿيندو آ زهر زهر. ۽ ٿورو ڪرو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.